العلي العظيم حسبنا الله نعم المولى ونعم النصير ونعم الوكيل أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لأهله والصلاة والسلام على أهلها سيما بقية الله الأعظم أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم صلاة والسلام نصیب خدا جملہ بیماروں دو پارا دعاو نی دی مستجاب و کر سوال کی صحت چم اور بندے او سوال کی مسافروں دو دعاو نے قبول کی اجام دعاو نے مستجاب و کر سوال کی چوک پریشان حال وی خدا کوئی پریشانی برطرف کی مقدرات اش باد خدا دے مولا ل خاطر اجام جملہ مقدرات پروردگار شاد خپل خپل ځای کې نصیب وکړه سوال کې دولسم مجد سحور باندې تعجیل وکي د ټولو دعاونو قبلوالي لپاره خصوصا عاقبت بالخیر شونې لپاره بلند او صلوات او استو ورېزي مارز وکړلو اعمال شپه دې خصوصا یو دوه رکعت لمونځ څنګه ٹولا شپی کی نن کی گی بارہ کوت المز لیلۃ القدر شپی والا ابار رکوتا دویم کی الحمد آباد وہ وری قول ہو اللہ حاص و رات ہے بیا جی نماز انسان کی نیا بیا ور استغفر اللہ و اتوب و الیہ یہ دغل منز فیدا دغ دے پیغمبر یہ صدا خود و بخ کر مور و پلور اب تو بخ کر سورہ دخان سورہ عنکبوت سورہ روم دا انسان دغ شپی والویلی دین علاوہ زی المنزون دین علاوہ قرآن سر باندې نیولا تعمل د مولا حسین علیہ السلام زیارت سواری استغفر الله ربی و اتوب الی ذکر او سلواری د مولا امیر المؤمنین کاتب باندې لعنت اللهم لعن قتلت امیر المؤمنین دعا دا کہ اس خدای د غشپې د ټول عملونو متنصیب وکړ سوال کی صلوات و استه محمد و علی محمد باندې یو شاید آغا سجدے کی پکور دے تو سے ٹول امدی نظار ستوئی وہ شہید ندی چاغا انسان سجدے کی پکور دے چکی بولے کہ بھی دوی ٹوٹا کے دخ معلومی دی دوی کاٹک بتی بختو کی کاٹک بتی ہوتی دو چوشو چالور ایوا ٹنڈ پنج دوا نہ موی لگا نہ دین سے دوا شیپ ہوتی تھی لہسن کا ورغوی نہ بے ویلی تو سی گوتے لگا ہو نن مایو کے گیر کو لکھ مخیر کے المزی کا لو دا شیر مجھے کال سر لگ لو کتاب نہیں تھا کون سا لگے وقت سے دا شیر سے بھی ہم لے لو دا باتیل دے دا شیپ لگا سی دا وہ صحیح شوگا نا ورغاوی پہ لگاوی پس حتیلی یا ورغوی دا دوا سدی دا بس سجدے کی لگاوی دے مفی کی کیتے زنا کا سن گواتی لگائی کا گواتی دے خیر دا شویچ پانے خود چیم لگائی ورغاوی دا وہ شینہ سجدے کی ضروری دے یو دویا مخبار دا دا با جنبوش کر خوراوی آنا کل سسنگی ذکر دا شروع کو سبحان ربی الاعلا و بحمد بیاز دا سار گراوالو کی نشت ہوتی یو کارٹا گواتا دے چٹاوی اسکاوی دد کا جن بش جن بوش کر وکڑا لو سجدہ شے کئی پتی لوی یو سوال زتو سے نہ کہو خدا بار غوڑ ولا نہ کوزی غوڑ ولا زوارون سد دی سم گدا دا لگ بی دور وی دا کی سجدے کی چنگل ول گوالا المثبت لئی کہ نہیں پتی لئی خو بار تو سے مے کو سار ورتا لو سام اس کا خیر دے مو تا پاس شرمی گئی وی نے دنا شو
که سجده کی ما د څنګه ول غلې او څنګه د سجده بتل ده که صحیح ده؟ ها صحیح ده. تو سی سی باری کور میں ولیس بتل ده کوسی کور میں ولیس یا کوئی ولا خبر صحیح ده نه ده بتل ایس پرو نه کوي د څنګه ل ک سړی خصوص کوي جملې ته سجده کی د څنګه ول غلا سجده بتل خا خبر دادے بہتر دادے مستحب دادے سڑائے چنگلا مال گئی خزے وہ لگئی کو خسڑائی مال گئی دا مستحبوتو کی رچی وجیبوتو کی دا وہ مسویل دا وجیبوت شول چنگلی لگاولا نہ لگاولا دچے دے دا وایو او بیدی کی پیسے لگاولا واجب دے کا مستحب دے مستحب دے خوچی بوندی سجدہ کو سجدے بلوی خوی وا خبر دے دیسے متم خانی والا سجدہ کو یو جماعت والا دا بنا کیسی وا ٹنڈی تکیق دے اغدا پیزی تکیق دے کی دائشی سا چو واقف کردی دے صرف ٹنڈی مروت وی دا خوصو چونے اکوی بے خونی نا اسی روڑا کو آگا نسا دائی متم خانی والا استعمال نکو یو دوا سی لگو یو بلی پوسا کی خلال مارے نشتا دے خو خبل نئے جماعت والا ویلے کی دیشی اغشی تا واقف کردی وی ٹنڈی تا پوسا بلاو نکی دائی خپل سے پرونه کوي خو جماعت والا نه بل داغا دے سے اس کربلو کی نوی نوی سے لگو دو سربز جی وہ ڈیر الوڑ الوڑ دی کچالورو گتو نا الوڑ بھی سجدہ صحیح نہ دے دانے پوش ہوئے چالورو گتو نا شیوی الوڑ بھی دینی بیا سجدہ کچالورو گتو برابر بھی سفر ہونا کئی ابا لازم چوتا خیلو اگر دیسی دی طریقے سے لگتا پڑنا لمبائی کی لمبائی کی پکور دے چالور کو تو نشے بھی الوار نوی ایو بلا مسئلی دی کی بلا تا ذکر قوم اکثر دا زن کسون پٹے ہو کی المنزون کی درندو کی کئی یو زن خونی وہ ساشت ہو دی کچا الوار جوار دیر دیو کی ٹنڈا دوی چٹا کے دوی کاٹی گوتی ایدہ غمانس کی پکور دے بیلنس برکرور وی غچے دے چالور گوتی کا مثلا ٹنڈا دا دسی زوینے کی خاص آگا چالور گوتو نشے دے چٹا کے ہونا الوار دے بیا سجدہ صحیح نہ دے داس پٹے پونو بوندی کا یہ الوٹ جور بھی ہو کی دکھتا بڑی سوچ کا ہوئی سدا دوی ٹوٹا کے دوی کاٹی گوتی وہ ٹنڈی دا بیلنس پکور دے کہ سالور گو تو برابر ٹیٹ آس ویسے پارونا کی خود دین زیاد شو بیا سجدہ شے کئی تیلے صلی اللہ علیہ محمد و محمد مولا امیر المومنین شپا دے یقیناً متوسط پر لوی افتخار دے دی حوالے سرا صدا امیر المومنین شیعہ و دغ پیروکار بلکہ دغ محبان یومو ٹھیک دے شیعہ ٹکے خو ڈیر سخت دے ویلل مو د پارا شیعہ شوانی د پارا سلمان ضرورت ابو ذر ضرورت مقداد ضرورت عمار یسیر خو بیا دعا کو سو خدای د علی محبانو کی عاشقانو کی مراولی انہ جدا مماوا کر سوالے کی یو زبد سوائے امن شوے دا پارا یو تعبیر بزا ذکر کاؤں مستند غیر مستند اخبل زوئے کی یوسف علیہ السلام چکلا مصر کی خرسولو کتور جوڑ شولو وزیران مرد خالق پیسو والا غوڑی چی یوسف وخلی یو آس بینساری دے غریب خزا بلوڑا دے شو دا کس چے کئی تا آیا تو سا دور پیسیشتا چی تا یوسف وخلی ویلا موتا دا پاتا دے چی زی یوسف خستلی تکات نہ لارم بیا وی لوڑا ویلی دید پارا وی لوڑا یوم چا زاو یوم چا زد یوسف خریدارو کیا مباد سے ہوئی چا یو علی تخو مو دا نشر سیده مو چی تا ایتو آغا مقام شیتا خود دور بوئی چا مو ایتو دا محبت خریداریو مو آدھا ویلی شو چا یو علی جانا مو چا دا ما وگر سوالی کیا یہ با جملہ دا اخلی سنت علیم دے اگا دیشو سریعی حسیدان و حساد واچینا جملہ ضائع نشیدنا حسیدان و حساد واچینا دا علی فضائل پٹ کرل حسد واچینا بغض واچینا کینے واچینا حسیدان و حساد واچینا دا امیر المومنین فضائل پٹ کرل دوستان و ڈور واچینا پٹک تو صفا دا دیسے علی فضائل دسے ساخت جرم ہو سے چھو گیر شوالے یا اگر پنشن باند حکومات نو کارے نا بس اسپینڈ کی دلو اب جیل ہوتا تھا لو
علامہ ابی الحدید سنن العلیم یی سو دورا سختی لگولی و معاویہ طور کے زیاد ابن ابی علیہ لعن والعذاب سو تیگو نبیا شیار بسل تیگو نا دیو تعبیر دے مطلب دا سو تیگو کی پٹو یعنی سو چیتا شیاوی دیبا پرکلنا سو دورا معمولی شاکش والے سو دید علی فضائل بے ان کے جماعت کی پینزا کا سن سکے نستلے سو کچو فضائل دا امیر المومنین عظمہ دا امیر المومنین بیان کے کدا رپورٹ ورسی دے غابا ارسٹ کے دلابا جیل تتللو حجر ابن عدی وقسا دے اغم الگری شون کے قاتل کرلو ویرے علی فضائل واجینا یادین علاوہ می سمیتا مار اگا دا علی فضائل واجینا دور تا وخطن لسونے اونا کاٹ کا خپے اونا کاٹ کے جب اونا کاٹ کرلا خدای دا شاعر درجات بلند وقت سے خکولی جملہ ویلے دے فراس دار پر می سم بیان دیتے ہیں رہے گا ذکر علی ہم زبان دیتے ہیں حسدانو حساد واجینا دا علی فضائل پٹ کرلا دوستانو دور واجینا پٹ کر تو سر سے پختہ کو چا حسید حساد واجی نا پٹکو دوستان و دور واجی نا بیا خوشی پوتی نشوالو خدا علیم یای چا کمال دا امیر المومنین داده عظمت دا امیر المومنین داده چا دوستان و دور واجی نا پٹکو دیخنو حساد واجی نا پٹکو بیایا مشرق و مغرب نے دا علی فضائل و راج دے دوستان و دور واجینا دا علی فضائل پٹ کرلو دیکھنو حساد واجینا بیایا کا مشرق تا لوٹ شیا دا علی فضائل دی کا مغرب تا لوٹ شیا ہم دا علی فضائل دی علی سنات شپے کی تبون دی اگر کی یو دے سنن نسائی امام نسائی اگر ایسا دمشق تا لوڑا لوم چلی دا مہار سڑی چہرے کی علی خلاف اکو مندازی دے سڑے تا پاتا لگی کی فضائل دالی بے نام شور تکو سماویہ حوالی سرات سوائے سمودے زچے پو وائم دی پبارک موسر اچھے نشتو تھی مو قسم کرے دیسے زبد صرف علی فضائل زکر بے نام ستو سو چہرو نمو تدا پاتا لے سا علی زکر دا نبار دگی گیا زکر خصائص امیر المومنین کتاب امام نسائی والے کلو اردو کیا چوب شوے دے اردے سٹرانگ کتاب تے خصائص امیر المومنین وہ صرف دغی خبری باندی ستا علی نالاوہ نور چو فضائل نبی نوی وی ویلو دے ساخت دے اہل سنات کتابو زا حوالا دے گوشی حوالا نا ساختی ویلو اگر ویلی دا باج زخمیش ولو رملا علاکی دے منتقل کرلو بیا مکی دا شف کرلو اندغ ویلی نا زخمون اگر تاب را نوڑلو شہید شولو اگر دا ازما دا امیر المومنین دے سچوک انکار نشی که یو مسئلہ مثال دیر کام دا مثال از ایانا که خصوصا جوانان رو درس کام جار جرداک که دشتا سی طول نما بریده لیوی دای لبنان ولده کریشن ده ده 83 سال عمر که دا او سو کالا مخ که مرش ولو ایدی کتاب ده ندای عدالت انسانی ندای دا اردو که دی ترجمه شوی ده دیو انسان یو بده سویم د انسانیت کوم عدالت ته یغه آواز امیر المومنین ده دا کتاب دی لیکلی ته و دا انگریز کریشن ده عیسائی ده جمله زیانه کو ډېر ښکلې جمله یې ده تو سبا ده چې عیسایان عیسی علیه السلام ډېر په غټې مني حتی خدای درجې ته رسوي ابن الله نه و دی د خدای زوای جمله زیانه کوی آغای که زه علی تا فضیلت ورکوم عیسی علیه السلام باندی دا وایم چې علی عیسی نشه ده افضل ده عیسی دین موت اجازت نرکی مسیحیت دین موت اجازت نرکی خو که بیا عیسی علی نه افضل وګڼو وجدان اجازت نرکوی تو سه خاموش اوسه زه به خاموش شم صلوا دو سه محمد علی محمد باندی صلوات و سلام
بلند و صلوات و سلام محمد و علی محمد اللہ کس امیر المومنین علی نا احسان افضل وگرنم اس سعیدی نے جزات نہ رکھئی خو کبیا احسان علی نا افضل وگرنم وجدان جزات نہ رکھئی بیا جار جرداک فریاد کئی آسمانی تانی چشوی دی چہاری صدیتا یو علی ویرکا تانی چشوی دی چہاری صدیتا یو علی ویرکا او پل جملائی داغا دے چا یا علی تخپل صدینا مخ کی پیدا شوی تی مو صدی والا وی تی یا غوی خالکو نوی سوچکو جملی تا ستاو تا اویلا سمان اسمان لیارو پختنا وکوی زمکی نسیات اسمان لیارو نسا اگاه یام اگوی دورا جاہیل ستا تی سار چیٹ کو سی ما سار کی چو بخت دی تی یقی زمانی نوی تی مو علی وی بلد ورتکا اے چار چار داک دو خبر جکا ما کوا کئی نن سدے ولوی چودا سدے چن نوری ورست رغلی وی اگوی بادا ویلا چالی خپلی شده نا مخ کی پیدا شوه ده نره حیدری آغوی بعد خبر کولا منفرید یگان ایروشکار ده تمام خوبه و مالک سده آغا امیر المومنین ساته زنیم خبر سکه شوک موی دیمو ملک یو مشہور ادیب تیر شوے دے مفتی جعفر رحمت اللہ علیہ دے تحریک نفاذ فقہ جعفریہ قائد تیر شوے دے یاغ کتاب دے نہج البلاغہ سے کم ترجمہ کڑی دے چی یاغ کم اردو وزن دے چی ہندوستان مشہور لکھن کیا ہوتا ہے حیران دے تو سب اردو زورور دے ہندوستان دے خو مفتی جعفر یو کمال کرے دے بیاغ یو کتاب دے سیرت امیر المومنین دوا جلد دے کچو کی خستہ شرن دے اخلوئی اغنہ یسو جملے دے دے پارا سنن امیر المومنین حضور کی اغتا حدیا کو خطو سے ندا غورم سے سوچ موی مخبلہ بگا کمی مو پیش دے اغنہ شیر کرنو اسلام دو سے محمد علی محمد بوندے انشور اکثر پڑھا لکھا ہوئی اردو تو سینے سے اجزا نہ کی بوجھ نہ چاہیے کوشش کو میں سوچوں لی چاہیے مفتی جعفر والا دی مودے دیر خوان رکھ رہے دے زکل اکل اندس یا زو سال ویلم دا ویرتی سبون ہوئی امیر المومنین شان کی دی مثلا یو سڑائی دے میڑانا آئی دے اغنے بے سخاوات توقع نشکوائی یو عبید دے اغنے بے شجاعت توقع نشکوائی بیا یو مثلا عادل دے اغنے مثلا دے عبادات دا سجود دا ذکر دا تدریس دو توقع نشکوائی خو امیر المومنین با یک وقت دا طول متضاد اوصاف را جمع کردی دی چطور شجاع دی مهور عدل دی چطور عدل دی مهور عبید دی چطور عبید دی مهور سخی دی چطور شپی آغا تیارو که پاسی گی آغا توی و فریدون وی دا اللہ عشق محبت کی بیا مغا علی زوانانو کی کینی و دس مسکراہ دی چہرے بندی روشی چه تو ذہن داروشی چه رات کا علی اور ہے دن کا علی اور ہے دا جامع اوصاف و مالک دے اسے مفتی جعفر جملو درک سوچو کوئی سزایا نہ کوئی حضرت امام علی علیہ السلام ایک شخصیت مگر مختلف صفات و کمالات کے اعتبار سے مختلف اور متعدد شخصیتوں کا مجموعہ تھے اس ایک ذات میں تمام محاسن و فضائل اپنی پوری دلاویزیوں کے ساتھ سمٹ کر جمع ہو گئے تھے اور یہی وہ طغرائے امتیاز ہے جس نے آپ کی بوکلم و شخصیت کو رفت انسانی کا شاہکار اور محسن کا پولوں کا گلدستہ و شاہکار بنا دیا ہے سوچ کر جملتا آپ رونق دہ بزم آب و گل بھی اور جلوے فراز عالم انوار بھی علم و عرفان کا زرین صحیفہ بھی حسن کردار کا ورق زر نگار بھی مسند قضا پر
مشکل گوتیوں کے گرہ گشاہ بھی، محراب عبادت میں عابد شب زندہ دار بھی، سخاوت میں فرد فرید بھی، سخاوت میں فرد فرید بھی، تو شجاعت میں یکتا روزگار بھی، انشاء و تفنن کلام کے سرچشمہ بھی، تو خطابت و بیان کے قلزم زخار بھی، ادبیات و فنون عربیہ کے گنج شائگاں بھی، تو علم و کلام و فلسفہ الہیات کے خزینہ دار بھی، قرآن کے جامع و فہل مفسر بھی، تو دنیا اسلام کے اولین مصنف و قلمکار بھی، امن و آشتی کے پیمبر بھی، تو دشمنان دین سے برسر پیکار بھی، زینت افزائے عرش خلافت بھی، تو اقلیم ولایت کے تاجدار بھی، مشکل کشائے عالم بھی، تو نرنگی زمانہ سے دوچار بھی، علام حیات پر خندزن بھی، تو راہ کے عطا سناٹوں میں اشکبار بھی، برق شعلہ سامان بھی، تو ساون کی ہلکی پوار بھی، شجر سیادار بھی، ہوائے تن کا تپیڑا بھی، نسیم سبک رفتار بھی، جلالی قدرت کا آئینہ بھی، تو جمالی فطرت کا سنگار بھی، اشداء علی الکفار کی عملی تصویر بھی، تو رحماء بینہم کا مثالی کردار بھی، غرض جس صفت کمال پر نظر کی جائے وہ جامع ازداد صفات میں آپ کو موجود ملیں گے، داغ امیر المومنین سخت ہے چ دنیا ٹول ہوتا حیران دے بو علی سین اوکسا چاغ کوما سمات سر دا امیر المومنین شان بھی نہیں علم فلسفے کی چاغ طرف دے سومنا چون کہ اگر جملہ دور وزنی دے صرف جملہ دے تول ویلا نور از تشین شون کا جملہ وزنی دے رہتے چ علی صحابہ و منس کے دس دے لکا انسان و منس کے محسوس معقولات و منس کے محسوس وزو چھ دے کبھی امور شو پختہ نہ کلاتے بیان کا وا واز ہندے جملے کی یا محین الدین عربی علم عرفان والا اگئی سد معرفہ ٹو لخزانی امیر المومنین بوندے و دری کی کنند دنیا پہلوانان شجاع میڑنی کا سیاغ علی خبر رکھئی کا عابدان انہ پختنو کہ اگئی علی خبر رکھئی کا زاہدان انہ پختنو کہ اگئی علی خبر رکھئی کد علم کد فصاحت کد بلغات کد علم ادبیات پختنہ وکی آغوی علی خبر کئی خلیل ابن احمد فراہدی ٹاپ یو بلیغ یو فصیح د علم لغات د علم نحو د علم ادبیات عالم دیر شوے دے اغن شو پختنہ وکڑلا سو دور کی علی ویلے تو منتخب کڑلو سو سمجھے چون لیتا نور دے ویلے نہ منتخب کے سے علی بوندے کوتا کی کدی اگے جملہ دے علم ادبیات کے سے احتیاج الکل الی و استغناؤه عن الکل دلیل علی انه امام الکل ٹول علی تا محتاج علی ٹول نہ بنیاز دا دلیل دے علی امام کل دے دادا سمت امیر المومنین دے جار جور دوک بیلا دین علاوہ سورہ پڑھا لکھا مجمع دے دنیا والا اگر ٹول امیر المومنین تسلیم ای سید رضی بسر کا اور اکسا اگر فصاحت و بلاغت کی دا امیر المومنین جن جن جملو تا دا ہاں دا پوری وجد کی رسی صدا جملی مونا دلی دلی علامہ ابن ابی الحدید امیر المومنین نہج البلاغی ایوے خطبی پا بری کی ای سے یو ورینا دوا ورینا سونا ایک ہزار وارے دا علی دا خطبہ مولوی صلاح سے ہار وارے علوی لوگ ایوہ نوی جذبار کی رولی واغا یہی سے لکا سنگ قرآن کی چالور سچ دی دی 21-24-27-30 سے پارے کے سے کل آیا ولوی لے سجدہ واجیب دے سے دا سجدہ خدا در اپنے واجیب دے اندیشون سارا سے آیا سے علی جنہ خطبو کی آسم آسما دور راجی ہوتے سے وہ ایوری اللہ دے و سجدہ واجیب سوائے رے پکار دے سے خدا دے بہن سو سچتا وکی سوال دتا کم سوانو یو رے نہ چل بلا خاوک سوئی ٹولا مال ویلوئی کم از کم ایوانی میں خطبہ ول ویلوئی آخری کم چیپٹر دے کلمات کے سور ہوتے آئی واخ نشتا دے
سزتا خیم سے وی وی چملے نا نن دنیا سورہ ونا متاثر ہے دالی کلام نا دالی جملو نا آسکے آئی سا کلام مل امام امام مل کلام لکا سنگ علی خان کو نے امام دے اندی شان سر دا علی کلام نور و کلام نے امام دے کا غور فصاحت بلغات سا سورہ دا بلغات شاہکاری دی برانچز دی شخون دی کا غور استائی کوئی نحج البراغی نیستاک کوئی تو بیا خصوصاً اول خطبہ ہے جو کم شان پروردگار آغا امیر المومنین بیان کرے دے خالق من اعتراض کئی چا شیع شرک کئی یاد وسط ہوئی ایمو توحید دو رس رنگ دے دو رس روار دے سا امیر المومنین اول خود بھی کیے سا لا ینالوہو غوث الفتن آکل پتہ سرشی جوالان ورکا زان سرکا خو خدای تا رسدائی نشی لا ینالوہو غوث الفتن لا یدرکیہو بعد الحمام دا خطبہ ہو روئی سا توحید کا ذکر ہوئی اگا نہج البلاغین اخلوئی او کبیا نبوات ذکر ہوئی اگا بیا نہج البلاغین اخلوئی او کبیا معاد ذکر گوڑے اگا دین اخلوئی او کبیا دنیا سا چورا علی پاس کرلا چورای زلیل کرلا نن دنیا دنیا پرس کسان اقتدار پرس کسان ایک کرسے نشی والا اگوی تا سر کی وگڑا ہوئی سا علی اگا اقتدار اگا کرسے تو راسلی لکرلا چه ابن عباس تے ہوئیلا چه ما داغا شکی دلی چپلے اتو سے اقتدار ناز بیایا بہتر گڑم آغا اقتدار سالی خبون لاندے کو نن دنیا پراز دا تاجو نا جوڑوی تاج دو نا جوڑوی علی دور اقتدار رو گرزالو دور دنیا رو گرزالا چه یو عدیب جملہ دے چه لکا سورت تکا سے خیبر دروازو لڑالا مغورت تکا سے دنیا رو گرزالا صلوات واسطے محمد علی محمد بولا آجا کہ یو شاعر دالی شان کی آئی چه یا علی خلافات تو تزینات نہ دے دیر کردے تو خلافات تزینات ورکو تو کل والے ورکو تو آزامات ورکو تو آزامات ورکڑلو سکلت روغ للی عدالات بنیاد تو لکوالو نن شپا دے نن علی نہ دے شہید شوے نن عدالات شہید شوالو نن یتیمان شہیدان شوالو نن مسلمان شہیدان شوالو نن آغا کسان سے کمزوری دی دا غسمہ کی بوندے آغا شہیدان شوالا دا کو ٹولو آرام علی وو اور عدالات اس طرح گیوگڑا وا سنگی عدالات علی دا عیسائی ای جار جار دا کی آئی چسا ویلی علی ہمانا ویلی بی موسیمین نوی چا امیر المومنین خپل زغر عیسائی سر لوس کی والی دلہ زغر آو سر دا علی زغر آو عیسائی لوس کی وا تا دکا دا خیمو دے عیسائی دو دکو سنا دے موت خبر عدالت تلوڑا کسی دو دکو چھ یا امیر المومنین تا خلیفت المسلمین یہ خودی سے زغر مو دے تو سا شاہید گواہ شتا امیر المومنین دو دکو سمو سا شاہید گواہ نشتا دے نبی لازم مجبوری ہم سے فیصلہ بے عیسائی پا حقیقی کام علی مسکورا ہٹ کے روح للو چھ بلکل حق دوی لکسی نئے ہوئی لسے سا خلیفت المسلمین یا نئے ہوئی لسے موت یقین دے فیصلہ عیسائی حقیقی وشوا زغر لوس کے اوخو سلیاری کی روان دے عیسائی خبل وجدان نمجبور دے تی ای چا نن مو منلو چا وشی برحق دمبیاو ورس دمبیاو وشی کدے امیر المومنین دے کدے عیسیٰ ورس دے کدے آدم ورس دے کدے نوح ورس دے کدے کل انبیاو ورس دے اگا امیر المومنین دے چا تکتوارا دے زوروارا دے خلیفت المسلمین دے بیائے ہم موت دوئی لچا شاہید رسنیشتا دے زغر ایتووی واپاس روغ للو علی تے زغر آلوس کے وشوالا سا دعای ایتو دے نن ورسی نبات اشہدو اللہ لا اله الا الله واشهد ان محمدا عبده ورسوله واشهد انك امير المؤمنين زكوا هيكم سال الله يده زكوا هيكم سال محمد مصطفى ده الله رسول ده زكوا هيكم سال امير المؤمنين شيعا شو مسلمان شو جنگ نهروان کے علی سرا یو جوی کی شریک شوالو داغا جور جور دا کی صدا علی عدالت وو
نہ تو اسے سر کے اوکڑا ہوئی کمی دنیا کی مجھ سر کی خلاصی کڑی دی کم ہیومن رائٹس دی کم ویمن رائٹس دی کم چلڈرن رائٹس دی سنن مو دعا گنا مکرن شو مسلمان شیعہ علم اسٹیو کے کالجو کے کل ہیومن رائٹس خبری کئی کل اس مغرب تو ویمن رائٹس خبری کئی کل دے انسان و حقوق خبر کئی نن غزہ وقسا 14 لاکھ بےگھر والا 10 لاکھ شدید غذائی کے لاتی 33,000 شہدو دی میجورٹی کی ورڈ بچی دی چیتا دی تو چلڈرن رائٹس چیتا دی اینیمل رائٹس چیتا دی خزو حقوق ویلی تو زدہ نکسو داغا جار جور دو کی آئی جو اقوام متحدہ او یورپ او امریکی او لندن کا حقوق زکائے دے انسانو والا اے خزو حقوق اے بچے حقوق اینیمل رائٹس کدے مظلوم حقوق کدے یتیمان حقوق زکائے علی نے اس کا تو کغش کے والے کل علی شپی یتیمانوں سے سار دے علی شپی اسے سار دے علی آغا دے چشمی سار سار دے لیا رکی ایوا مومینا ایوا سوین ساری والے دانا تو دکھو تو سر لوس کی اوبس کئی ویلا میڈم شہید شوی دے خونی کی مچوک نشتا دے شتا دا سے چوک دا سکنڈے ڈیر موتا ہو خیا چاگا شپی سار بھی تو کو سے زشتو یو وہ بھی لوس کی انہوں سے بات ہوتا نہیں زیادہ امیر المومنین تھے خونی تو لوڑا لو ویلا خونی کی مچشتو ویلا نہ بچی من نور خوب یو لی کردی تھی علی نظم کا وقت خلا یا علی تا امیر المومنین تو سرا اتو حکومت کی وہ بیا نور سمجھی کمبار لوڑ شا غیڑی روڑا خورما روڑا وڑ روڑا تنور وہ شوالو تو کو مومنی دار تا وایا ایوا ڈپٹی تو کہ بس وکو کتا نور چاوی بچی تو مخشول کیا مارے تو پخا کا دس شو کہی وہ خوی دنیا کے دس حکیم تدا اشیاء و امام دے اور بال شوالو دتا نر والا امیر المومنین خبلا گیرا ہوتا نگ دے کا چا علی دا اور سخت ہے تی نساخی کیا مات اور دے یتیمان دا پویر نشی مظلومان دا پویر نشی وڑی ہوتا ہوگا کلا اخ نبات سوچ کوئی جملے تا جملہ زیانا کوئی اخ نبات علی سوا کہ یتیمانی را خستا جو اسا و سہن دے دوا لسون زمکی نکی خی یتیمانو تیسی ما غیگی نکس پرشوی مد بوندے چا زتو سلک مخچول کوا تو سی بلور شید چا دے سہن کی مخشولوی یو واق دس روغا بچی دور را مخشول کرلو دور رای مخشول کرلو چا وڑو بچی و خواندو آوازون آوچا سوشا دغازی کی علی دیر خوش شو چنن ز کامیاب شوالوں ویلے چھ یتیمان مو خوندہ والا یتیمان مو خوندی کی روست مو بلا زنو نصب شپیا ویلا چھ کوفے کی دیر بچی ودا سی وی اگوی با پلاران وو اگوی با میان دیوی خود صدا یتیمان علی ہوئی گی کی وانی ولا لے دوی باوی لے چھ کاشی مو پلار مر وی مو آیا یتیمان وی چلی داشا ہوئی گی کی نیولا لے دا کمال دا امیر المومنی تے دا عدالت تے وہاں جملہ بیاز دلتا تلویلوں نن یہ اشتم شبا دے چا امیر المومنین کل دفان شوالو حسن و حسین جنازی نستن شوالو یہ وہ خرابا دے رنگ زوی دے یسپنگیر دے نبینا دے کمزور دے جوڑی دے حسن و حسین ویرگل چا اسپنگیر ویلی جوڑی دخ کنٹروپ کی پروتی ویلا نور یون تکے ہم وگے ہم ویلا دی نمخ کی دے چی خوڑل ویلا آئیو کاز برتللو مونی مڑے خوڑل موتے بی بار روڑلی موسی بی مینہ کولا یہ موسار پہ زنگا نہ بوندیا کی خلالو چا نام نما چھے تا خیلی و نما نوا خو صرف دا بی ویلا چا غریب ان جالا سا غریب آو مسکین ان جالا سا مسکین آو غریب دا غریب سار تا نوستے مسکین دا مسکین سار تا نوستے ویلا خبری سا دو چوب دے ویلا غای ما بابا امیر المومنین دے خبا نشی کتری و ریزی نراغ للو اگا واجہ دادے چا ننسم سب اگا زخمی شوے ہو وہ بیا چنگی زخمی شوے ہو دور ساق زخمی شوے ہو چا زرو دیر ہم خو صرف توری کی ہوتا زار چولی ہو نشپا دے ردرندہ شپا دے نندہ وسیتو نشپا دے زیسو وسیتو نتوسو پر مخ کی ذکر کاؤم ویلی سمو تکل پلور وسیات وکی اگا وسیات مو پلاسٹیک کی بندہ ہو یا اگا وسیات مو دیر احترام کاؤ نندہ علی وسیتو ندی زیائی نکوئی بار حال آغا سوینگیر او وجوری دلو زنگانن ایسا پزمکی ویلو چمو علی کابر تا بوسو
نن دنیا یتیم دے، دنیا نن غذا یتیم دے، نن مسلمان یتیمان دے، یتیمان پخبل یتیمان شوالا علی نسا چوک تنہا شوالا. او دوستانو لگ بسیتون واروی یو چو جملی دا تذکر کام. اول جمله دا امیر المومنین داده چاشی او تکوه ما پوی روی پر ازگاره زندگی تیره کوی دا دالی وسیعت تی کوشش وکوی چه خدای دین بانده هرمیشه دا پارا قائم و دائم پاتی شوی. بلا جمله داده چه خدای رسه مضبوطه سروانی شوی، بیگوری ما کوی، تفریکی شکار ما که گوی، یو بلخ بی ما ویوی، متحد شوی، متفق شوی، قوات سر شوی. نن که مسلمان متفق وی غازی سر بدا ول کی دو؟ نه. خپل و خپلوان و خیال وسطوی، رشته دار و خیال وسطوی، سل رحم ما پرگدی، ورونه دی، ترزمن دی، ممگان دی، آوی پختنه کوی، ولیدین و پختنه کوی، یتیمان و خیال وسطوی. وگی پاتی نشی، لواریس پاتی نشی. ننی مو معاشره دور از ظالم شی، دی چه دیر و کسان و یتیمان و زمکی او خوڑلی، حرام خور مخلوق، مو کار میکشتاته. یتیمان و مالی او خوڑلی، زمکی غصب کرلی، سروانی غصب کرلی. دو بسنگینان علی دا پارا سینا وی متمون بوتا کئی دالتا امیر المومنی نیچ وگی دا سا پاتی نشی، لواریس پاتی نشی. همسایا و خیال وسطوی، محسن زویا، محسین زویا، همسایا دورا مهم دی. سمو بدا گمان کولو چا کدیشی رسول اللہ متدا وی چا دو تو سم میراس کیا شرکی تو سی تولا یو نصاب یو کلیو یو بلخ بیما وی یو بلخ خیال وسطوی. شکر دے خوال یو ادا تو سے کشتا دے چھو نور و کلو از دا کو دا رمضان کی چھو تو سے کم پی کی جون ویش کرل دی دا پارا چھو کلی کی چھو غریب پوتنج دا رمضان علاوہ دا شای جری وسط توی چھو نور دا پارا رول مادل وکر سی کوئی بل چھو اللہ اللہ فی القرآن شیعو سوال دا تکام چھو قرآن نغفیل نشوی قرآن پری ندا ہوئی لمن امن نسا امیر المومنین یای دا سی نوی چھو غیر قرآن بندی عمل کولی کی تو سی نمخ کشی نن میاشتی نبو مکا بزاو خو که قرآنی مو عمل کرده وی قرآن نموخی نتیجی خستی وی. کاش که علی علیه السلام دقی خبری نی مسلمان و غیق شوالی چه اسمان لیارو نزخه بلا دیم اسمان مراد چه دیدن دا میاشتا و دا مریخ دیدن نبو سی مسلمان و کبزاو تکنالوجی طرف تا اشاره ده. خدای دا پار اسوال دا تکم شیاو چه علمونس پری نداو یا علمونسی دین ستنی ده کسا مود تاوال ویلا چه مور و پلور وسیتون تو سی پلاسٹیکو که دادا علی وسیت ته دا ویلی زی کوئی خانه کعبا پری ندوی که حاج دنی وجیبی حاج خوم خو کوئی جهاد ما پرگدوی زکات ما پرگدوی زوریتی رسول بندی ظلم کولی نیشتناو با کوئی غریبان و محتاج و اغوی خیال وسطوی غلامان و سر خسلو کوئی خالق و سر محبت سر پیشکی گوی امر بالمعروف نی از منکر دن پاتی نشی خپلو منز کی دوستانا میل جول ستوی یو بل سر نکے کوئی کت تعلق علیحدگی انتشار نہ پریز وکوئی خو کورو کی یو بل سر مدد کوئی بعدو کورو کی یو بل نہ وریاش شوئی بعدو کورو کی ما کوئی بل سر مدد کا مدد کوئی خو کورو کی بل سر مدد وکوئی خدای عذاب نہ وڈر شوئی ویلی خدای عذاب یا ڈیر سخت ہے دادا امیر المومنین بیش شکو باندے مشتمل دا وسیعت نما وقت تو سی خدمت کی موسیقی کر کرلا بگاہ تو سی مطبخانی کی متعرص وشولو چاگا خیری وسیعت نما یا ذکر شیو صلاح تو سی محمد و علی محمد باندے اسبخ بن نباتا نمیگی صحابی امیر المومنین صحابی رسول دے تولا لورا لہ مولا حسن ته ویلا چې حسن زویا دوی ټولو ته وایه چې خونو ته لوړ شي اسبق بن نبات بهر ناسو نه لوړلو ځکه چې ته ویلي نسې ویله مولا امیر المومنین صاحب میلاو که چې یو وصیت راته وکړي اخري یوه جمله راته وایي یو حدیث راته وایي چې زه علی علیه السلام هغه حدیث دا کوم اسبق بن نبات د کوڅه که ته حدیث سره دودرو شوق دی راشه یو حدیث ته نزده کوم ماته رسول الله وویله چې لوړ شه جومات کې اعلان وکړه چه خدای لعنت وکی اغی انسان بانده چه اغا اجیر تا خپل حاک نویر کئی اجیر چه تو سه یو کار وکی و تا بیاغ تا خپل حاک نویر کئی بیا خدای لعنت وکی اخکاس بانده چه والدین اغا آک کی خدای والدین آک نموسط تی و بیا لعنت وکی اخکاس بانده چه اغا غلام خپل مولان و تختی کی چه کل دا خبر ما جماعت کی وکر لی اسبق بن نباتا تی یای موسی خال کر پاسی دلو چه یا علی تو دا دری جملی اویل خدا مبهمی دی ایدی بنیاد چه ده شعره ایسه ده لگی روز بڑا ده خبری ایسه زر لارد علام رسول اللہ تا مویلی چه تا خبر خو ما جماعت که وکا خو خالق ده ما ده گسته ده خبر لگی روز بڑا دینه تا مراد سده
دغ وقت کی اسبغ بن نبات دیائی علی دغ وقت کی زخمی د شہادات اخیری لحظات دی اسبغ بن نبات سمون لوسون ولولو علی خپل غوتی مو ورغوی کی کی خللا ویلا اسبغ بن نبات انداش مون رسول الله لوسون ولولو خپل غوتی مو ورغوی کی کی خللا ورته دکو سیدی شار دغه دی سیدغ امات مور بلور حقیقت کی علی و رسول الله دی خبر سوچتے کا آم مورو پلار دا آکی جنات بویدن حرام دے 500 میل فصلی باندے و کبیا دا علی آکی جہنم دا واجب جناتن حرام دے بلا شارت سدے بلا شارت داغ دے چوک سے خپل مولانا و تختی کی ایدغ ایدغ امت مولا چوک دے مولای یا رسول دے یا علی دے من کن سو مولا فہازا علی یا مولا و بل دریام شای چگا اجیر تشک حاک نویر که ایدغ امت اجیران چکم دیغا محمد مصطفی دی رسول کریم دی حسن و حسین دی ورمن زهرا دی ویلی قل لا اسألکم علیه اجرا الا المودت فی القربا دی قربا و حق ادا کوی اگوی تخبل اجر بیر کوی اگوی سر مینو کوی اگوی سر محبت و کوی باست دی دوستانو جملی ما تمام دی خوی وا جمله کم در رب دی مسائید دی پار دی چکلا لوتلی کفیلا کربلان مدینی تا راغ للا جمله دا جمله دی بی بی و می کلسوم دی چا امیر المومنین مدام سیز غارم سر رب پیر کن کلا سا دخل خونه راغ للا دا لوتلی کفیلا کربلان راغ للا نیکر جد روزی بونده و تری دلا تو سا پاده دی چا گیلاس انسان کئی المسیح بیا نیکتا کئی المسیح و میکلسوم دا ورتا کو نکار رسول اللہ جملہ زیانہ کوئی نکار رسول اللہ تو خو امات تویلی و سمو سمین وکی نامو خستا جملہ تو خو امات تویلی سمو سمین وکی تا نئی خبر مو شام نراخ للو چو سر لاسو کی دیگی وی چو سر لاسو کی ورو نو چو سر نیزی چو سر توری وی یا رسول اللہ کا تو خدا خبر ہوتا کڑی وی چی ما اولاد سا کنا و کی دورا کنا بی رسر نو کڑی لکا منی کی دورا زید رسر آکو دورا ظلم رسر آکو آ امت رسول تو ستا علی پا باری کی چورا زیاد و سیتون رسول اللہ وکڑلا علی نی بیتوری و چتا والا و آغا بیا خدای کور جماعت کی و بیا پخبل امیر المومنین دا کاتیل دا ملون پایاس اول پاسی گل منزت امتے خبر دوستانو نو نسم سب ازان امیر المومنین پخپلا و کویل و چو شده ایم آخیری ازان ده ده ایم آخیری ازان ده یو آخیری ازان خو کربلا کیا شوه ده دوستانو کم یو ازان ده لسم سب غاق و شو ما اگبار از روی ای سب ازان تخپلا و که یو آغا آخیری ازان و آغا دالی اکبارو یو دالی مرتزا آخیری ازان ده او دوستانو یو وقت دست راغ للو نن مفصل دا دامی دامی سا دا تایم خو سوال دا تکام نن دا علی شبا ده نن مو یتیمان شولو نن علی نتن ها شو نن حسین یتیم شو نن حسن جان یتیم شولو نن ورمن زینب یتیم شولا نن اومی کلسوم یتیم شولا او دوستانو یو وقت دست راغ للس امیر المومنین دست هن کی چکار لگوی مرغوی راغ للو پچی و نوانی ولالی ابل ورسی ما آرس کرلو او میکل سوم غاگ وکړلو چې دا مرغوی ونه وریا کی نه دا مرغوی دی مو مرسیا الویلی مرغوی والی پیشندل دی خو امات نه و پیشندلو یو وخت سی راغ له دوستو د جمله زیا نه کوي د ورمن زینب د زړه دړکن زیات شوالو د او میکل سوم د زړه دړکن زیات شوالو زړه باندې ډبو کی نستلا حسان و حسین اصل دڑکن زیاد شوالو خبر دو سالو جمله ما نقشه تو سی یتیمان زمن علی نا چار چا پیرار ٹول شوالو ورمن زینب و می کلسوم حسن و حسین بابا سوال دتا کو جمع تا لار نشه متپاد دے چو شکا لاری بیا نرسی نند مو حالات بل خیل دا کسو نندی موزر دڑکن زیاد شوه دے یو واری خوالی فی سلاو که خورست دو کاس نا نن ما انتظار دے نن ما سر رسول اللہ وده کردی دے زاغی وده دا پارسان یو وقت سی راغلو سی علی دام وکڑلا دامی که علی تا خوب راغللو پر مخیر راغللا سی کلیستر که خلاصش وی خبر دوستانو چی دیایی ما حسان زوی ما خونندسی عجیبا خوب علی دلو ویلا بابا چیه دو ولی دلو ویلا رسول اللہ ایتو سی نکم خوب که ولی دلو حسین زوی حسان زوی ایتو سی نکم ولی دلو ویلا چی دیتا جمله سیانا کوئی ویلا چی دیتا ویلا ویلا موت ویلا چی یا رسول اللہ ایتو امات خوز دیر پزر وسولا
جملہ ڈیرا درندا دے تو امات خوز ڈیر پزڑا وسولا یا خدا خبر اوا چا حسان دو تکو چا حیران چا بابو دارا تا ویا چا نکت چا دتا ویلا مو نکت چا دتا ویلا ویلا چا نکت دو کو چا خیرے ہوتا وکا چا ڈیری پزڑا سوائی خباری سابیر رسول اللہ دے سابیر امیل المومنی دے خو ضرور بے پزڑا سوائی وی ویلا بدعا ہوتا وکا خیرے ہوتا وکا خباری دو سانو امیر المومنین دے سی ای چا مو بدعا مخوب کی وطا وکڑا لچا مو تو ویلا چا خدای دغ امات نمو وخلی چا زو تا ڈیر خوا مو وی دو یتیمانو سے بزا شپی سار وام ای دوی غریبانو سے بزا شپی سار وام خو مانا زیاد دسی کاس چا غا ظالیما وی شریفی آغا دوی نی مسلات و گرزاوی ویلی سوشا دوی دا علی ازما دا علی مقامی نو بیشندلو دوستانو علی سر گی خلاصش ولی حسان و حسین هم خبر سخیل تا بدرگا کنلو می کلسوم خونی نس وطلو چنگی با علی لارد وی دالتا دا ورمان زینب زرد درکن زیاد شوالو امیر المومنین راغ للو اول ازان وکرلو وشا جمله نیم خبر کاش یو وقت دسی راشی سمود علی آغا خیری ازان وارو سبی ویلی الله اکبر الله اکبر الله اکبر الله اکبر اشهد ان لا اله الا الله اشهد ان محمد رسول الله حی علی الصلاح حی علی الفلاح او خلق المنزت راشوی ابن ملجم عذاب دسیاد شا علی تو تا المنزن ای تا غلاف نتور او بسی بس دے دوستانو یو وقت دسی راغ للو چالی سجدے کے سار کے خللو خدایا ورمن زینب دنن یتیم کی گی نند حسین یتیم کی گی تور ای غلاف نو بسلا تورا وہ چاہتا شوالا تورا پڑھ کے دور روا خس کلا علی نی ٹیٹا شوالا چا یوری دا تورا وہ چاہتا شوالا وینو سارا رنگین تورا وا اسمانو کی غگونا وشوالا چا دا ہدایات جنڈا وہ غرز دلا دا تقوی منار وہ غرز دلو واللہ قتل امیر المومنین علی شہید شوالو چا کلا دا غاق دورا تیز وہ چا دا غاق دا حسان و حسین خون خونی تا ورسی دلو دا ور ورمن زینب خونی تا ورسی دلو وش از دا وقت کی زن نشو میلے تا نقشا جوڑا کا خپلی جڑو سرے با وسیلہ علی وگر زود چا حسان و حسین منڈے منڈے سرا جمعہ تا روغ للو ٹولو نمخ کی حسن جان روغ للو چے والے دلو یو عجیب منظر والے دلو محراب وینو سر دا علی غرقاب شوے دے علی بے ہوش شوے دے مولو حسن سے وکڑلا غویگی کی دا علی سارے کی خلالو جملہ ہو روئے غویگی کی دا علی سارے کی خلالو علی بے ہوش دے مولو حسن دا جوڑی جوڑی دا جڑو دا کئی یو وقت سے روغ للو سر دا مولو حسن دستر گوخ کی دا امیر المومینین مخ بوندی پری واتا لی سکالا مخ نی پری واتا لی علی ہوش کے روغ للو واتا دکو مو حسن سویا جوڑی ویلی ویلا علی جان دا حالات خلق وقسا ویلا جوڑا جکما ویلا ووس ما تا انبیاء مرسلین رغلی دی ما تا رسول اللہ رغلی دی ما تا ورمنا زہرا رغلی دی ما تا ہوا بی بی ما تا مریم بی بی آسیا بی بی رغلی دی ایمو اینن خوشلی وریز دی فست و رب بالکابا علی کامیاب شوالو ما تا رسول اللہ غیگا خلاص کردی دی بی بی ما استقبال تا ملاد دی زبی با جملہ وکم خو کی دایشی حسان باو تا ویلی وی چا بابو تا خو دیر بخت واری تو تا ایمو مور غیگا خلاص کردی دی رسول اللہ تا غیگا خلاص کردی دی ما نخوالگ ویا زا خود بیلا پریخ للو حسین یتیم شوالو ورمن زینب یتیم شوالا او دوستانو دا غاق دور درون بو چا روی دی ای سترگی مغڑوالی دا حسین سترگی تکی سریشوالی نن یوشتم شوا دے دوستانو نن حسین یتیم شوالو نن بو حسین دا اجاڑے گو سرگی تکی سریش والے نیم خبر گریوان بشلا والے وی نیم خبر کمی لہجی کی بویلی وی مو مظلوم اپنا را علی زدہ چوتا پریخ للا چا کلے حسین سرگی دور سری دی آباس بچورا شوڑے دلے وی چا سوار رسو کولو ورمن سینا بچورا شوڑے دلے وی او دوستانو دا علی کور کی مطام شو روش والو ایسی یو وقت دسی راغ للو جملہ سیا نکوی سوال دا تکو ننی اوشتم شوا دے علی وسیلا و گرزا ہوئی ایسی کلا خونی تا علی ارنیغ دیش والو ویل زخمی دے وینو کی غرکاو شوی دے ایسی غاگی وقت للو ما حسان زویا ما حسین زویا وسا اوس مولک پریک دا ہوئی روی دی ای کتاب چختان یای سدا خبر علی ویل وقت للا ایسی جکے وقت للا سا ورمن سینام دا حالات کی ونکسی
ورمنا سینا مدہ حالات کی ونکسی گبرویا بشی سا ایوا تک یا حسان ورکڑی دے بلا تک یا حسین ورکڑی دے ایوا جملہ بدتا کم یو علی پی دبیمو یو علی تو دا منظر بردوش نکو کوفی کی سا تک یا حسان دیر کی حسین دیر کی شام بازار الوڑا نیسا دے حسین ملغررا ورمنا سینا بازارو کے ویلوڑا بی آغا منظر بسنگی بردوش کی جامع سے فریاد وکوی مظلومہ حسین قدان سلگے کولی بی بی زینب زنی تڑی چو تے آئی آئی اچھ شیرین بلولنی زینب زنی تڑل وائی یا زخمی تند بیل رو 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 چپا ولاو یا لور زینب زخمی تند نا کور پون شوا مور مد دنیا نزخ ملان وائی یا زخمی زنی موخ پلا و تلالاو یا کلا مخ کلا سنی تا گزار ویرکی وائی بشرین بابوانی دیرہ شوڑی دلاو مطمیان حسین ایوا بلا بی بی دے چوک دے یا موسلو وی سکینا ستڑی کس مات وائی یا شمر دس اخبر با بولا پاسا ولاو یا دوالا سنی والا مخنی و یخی وائی زور پوسی دا چواری والوی دراو مطمیان حسین وڑی بی بی سے چورا ظلم آکو اے اچھو سوچتائی کربلو پوخو رو وکو یا دو بابا تلائی پوخو رو وقت لاؤ یا دو راز غاتا ناشوا پچا پیلو سرو کلو ند اصغر ورور سد کشوا یا وشو بوت ورور دما پا غشل ولاو یا سرو کلو ند اصغر ورور سد کشوا وشو بوت ورور دما پا غشل ولاو قربان آخری واخ دے یا سبب قویدان یا زچو کسی بابا سوید عمر قربان تمافرنان یا اولونو تیر دیار مان نوی بابا نمرا واشی یا نا